السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے ہیں سب خیریت نال ہوسو۔ اڄ دا ولاگ کریندے پئے سٹارٹ رات دے ٹائم۔ تے ڄلدے پئے یاریں دوستیں کولو، ݙیہدے ہیں کیا بݨدی ہے، کجھ پتہ نہیں گھدی ٻیٹھن کیویں کیویں نہیں۔ تہاکوں اوں ݙینہہ آکھیا میں کہ او ٻیٹھے ہوندن تے تہاکوں ݙکھا نہ سڳیا۔ ہݨ ڄلدے ہیں، ݙکھیندے ہیں کیویں ہے حساب کتاب۔ سہرا تیرے رے۔ ڄلدے ہیں جوان، ݙیہدے ہیں کتھاں ٻیٹھن۔ کال کیتی پئن۔ کال کیتی نا، کال میں چاتی کائنی۔ ڄلو ݙیکھیں۔ سامݨے چھوہر آندا پئے۔ ہݨ نیڑے پہنچا وداں، نیڑے پہنچ کے ݙیہدے ہیں کیا انہاں دا ری ایکشن آندے۔ ویڈیو بݨیندا وداں نا، جنہاں دے سامݨے پہلی دفعہ بݨیساں، ݙیہدے ہیں کیا آہدن ولا۔ السلام علیکم۔ کیا حال ہے چچے؟ واہ واہ۔ ہاں بھائی۔ انگریز میں۔ السلام علیکم۔ فائنلی دوستو، گیم کھیݙ گھدی تے دوست میرا نال ودے گنجو شریف۔ حرامی والا۔ ہیں؟ کون سا والا؟ حرامی والا۔ حرامی، حرامی نہیں بولتے۔ ابھی جا رہے ہیں ہم گھر، یہ ہمارا راستہ ہے۔ کیویں استاد، گزارا چلسی یوٹیوب تے؟ میں نے بولا ہے دوستوں کو، اپنے یوٹیوب چینل بناؤ، سب کچھ کرو، اپنا نظام وغیرہ بناؤ۔ ابھی اس کے بعد وہ جو اسٹینڈ ہوتا ہے نا دوسرا والا، وہ ہلتا نہیں ہے ایسے ایسے، جیسے یہ ہل رہا ہے نا، وہ بڑا فوکس کرتا ہے، بڑا زبردست اس پہ۔ تو اس پہ لگایا کر نا تو۔ کس پہ؟ اس کو کر۔ آئے ہوئے ہیں بن لادن گھومنے۔ تاں فائنلی دوستو، جیڑھا میں سامان منگوایا، اے سامان آ ڳئے۔ تے میں اوں بندے دی ویڈیو نہیں بݨا سڳیا۔ تے سامان اوپن کرینے ہیں، ݙیہدے ہیں وچ کیا چیز ہے۔ ہالے سامان ہک ٻیا ہئی، او سامان ہالے کائنی ݙے ڳیا، فجر یا ٻئی فجر ݙے ویسی، او وی ولا انشاءاللہ اوپن کریسوں۔ کیا خیال ہے؟ کیا ہوسی، ݙیکھوں، چیک کروں، اوپن کروں بسترے دے وچ۔ اے سئیں سامان ہے ساݙا۔ کھولوں، کیویں کھولوں؟ اے منگوائی ہمیں۔ میکوں پتہ ہے پیا کیڑھی شے ہے، لیکن تساں ہݨ جج کرو کیا چیز ہوسی۔ ہک تاں ہتھ ہک ہے میݙا۔ میری پیکنگ ݙیکھو، پیکنگ۔ شاپر دے وچ شاپر ہے فوم والا۔ فائنلی دوستو، شاپر تاں کیتم کھول، ایندے وچ شاپر دے وچ شاپر ہے۔ تاں ہݨ تہاکوں ݙکھیندا پیاں مین چیز، گیس کرو کیا ہوسی۔ چلو جی، ݙکھا ہی نے کیا چیز ہے۔ ٹرائی مارو، ٹرائی مارو، کیا ہے؟ ہک وچ کھولوں، کلر کے جیہاں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے آ ڳئے نے ساݙا آئٹم، اے منگوایا سے۔ چلو، ایکوں چیک کرینے، چلدا ہے یا کائنا۔ ہلدی تاں ہے۔ السلام علیکم۔ تو فائنلی دوستو، میں پہنچ چکیا اپݨے روم تے۔ او سٹک یوز کرݨا پیا۔ تے سٹک یوز کرݨ توں بعد ڄلدے ہیں، کوئی تھوڑا بہت کم ہے، کم کرݨا ہے۔ تے میں ہݨ رکھیم چاول، چاول بݨاوݨ کیتے کہ جیڑھا نا چاول بݨاواں۔ چولہے دے اتے رکھے میں، چولہے دے اتے ݙیکھو، اے چولہے دے اتے چاول لاتھن۔ اے ایندا بٹݨ ہے، ایکوں استعمال کرݨ واسطے۔ تے ڄلدے ہیں، تھوڑا بہت کم کرݨا ہے، کم کرݨا ہے۔ اے میݙا روم ہے سئیں، روم، روم، روم۔ فائنلی دوستو، آ پہنچے ہیں گھر۔ گھر پہنچݨ توں بعد اے گݙی ہے، سویرے ہی تے ونڄݨا۔ میݙی گݙی خراب تھی ڳئی، گݙی اڳوں لڳی ہے، او بونٹ ہی میں خراب تھی ڳیا اڳوں۔ اے میݙا کمرہ ہے، کمرے چ وڑدے ہیں، کیا سین ہے ݙیہدے ہیں۔ بسم اللہ۔ یہ کمرہ ہے، یہ ارشد ہے۔ چلو فائنلی دوستو، اتھائیں کریندے پئے ولاگ دا اینڈ۔ تب تک کے لیے اللہ حافظ۔